ئەسسالامۇئەلەيكۇم، سۆيۈملۈك ئانىلار. تۆۋەندە سىلەرگە قارىمۇ-قارشى مەنىلىك سۆزلەرنىڭ رەسىملىك ماسلاشتۇرما كارتىلىرى ۋە ئۇنىڭ ياسىلىشىنى تونۇشتۇرۇپ ئۆتمەكچىمەن. بۇ كارتىلارنىڭكى بالىلارغا قانداق رولى بار دېگەن ۋاقىتتا، مەن قىسقىغىنە تونۇشتۇرۇپ ئۆتسەم، بۇنىڭكى مۇشۇ قارىمۇ-قارشى مەنىلىك سۆزلەرنىڭكى ئۇقۇمىنى ئىگىلىشى بىلەن بىر ۋاقىتتا، بالىلارنىڭ كۆڭۈللۈك ئويناپ تۇرۇپ ئىگىلىشى بىلەن بىر ۋاقىتتا، رەسىملەرگە قاراپ تۇرۇپ بالىلارنىڭكى دىققىتىنى مەركەزلەشتۈرۈشى، ئۇقۇمنى ئىگىلىشى، شۇنداقلا مۇسكۇل تەرەققىياتنىڭكى قاتارلىق تەرەپلەردە پايدىلىق، ئۈنۈملۈك روللارغا ئىگە. بۇنىڭغا كېتىدىغان ماتېرىياللار: قاتتىق مۇقاۋا قەغەز، سىزىدىغانغا قېرىنداش، بوياق، قايچا. ئاخىرىدا، سىلەر بۇنى ئۇزۇن مۇددەت ئىشلىتىمىز، يەنى يىرتىلىپ كەتمىسۇن، ياخشى ئاسرايلى، مەينەت بولمىسۇن دېسەڭلار، ئەڭ ياخشىسى سىرتىنى كەڭ يالتىراق چاپلىغۇچ بىلەن قاپلىۋەتسەڭلار بولۇۋېرىدۇ. مەن بۇنى قاپلايمەن دەپ تېخى قاپلاپ بولالمىدىم. مېنىڭكى سىلەرگە بولغان تەۋسىيەم مۇشۇ. ئەمدى بۇنىڭدا، مانا سىلەر كۆرگىنىڭلاردەك، مەن مەينەت، كېچە، لىق، قىسقا، خاپا، سوغۇق، تاتلىق، ئاز، ئورۇق، ئوچۇق، سول، كىچىك دېگەندەك سۆزلەرنى ۋە مۇشۇلارغا مۇناسىۋەتلىك رەسىملەرنى يېزىپ، سىزىۋالدىم، تەييار قىلىۋالدىم. بۇنى مۇشۇ 12 كاتەكچىگە بۆلۈپ قىلىۋالدىم. ئەمدى مۇشۇلارنىڭ چوڭلۇقىدا مەن يەردە كارتىلارغا بۇنىڭ قارشى مەنىلىك سۆزلىرىنى يېزىۋالدىم. مەن مۇشۇنىڭغا مۇناسىۋەتلىك، مۇشۇنىڭ قارشىسىدىكى مەنىلىكىسىگە مۇناسىۋەتلىك رەسىمنى سىزىپ تەييار قىلىۋالدىم. مەسىلەن، بۇ يەردە بىر ئۇزۇن شام بار، بۇنىڭدا قىسقا شامدىن بىرسى بارتى. ئۇنداق بولسا ئۇزۇن، قىسقا. بالىلار مۇشۇنىڭغا قارىسا ماس يېرىگە قويىدۇ ھەم ئۇقۇمنى ئىگىلەيدۇ. ھەم رەسىمنى مۇشۇنى ئىگىلەيدۇ. مەسىلەن، مەينەت، مەيەردە بىر مەينەت مايكا بار، مەياقتا بىر پاكىز مايكا بار. ئىككىلىسىنى يېشىل رەڭدە قىلدىم، چۈنكى بالىلار بەك قايمىقىپ كەتمىسۇن دەپ. مەيەردە، مەسىلەن، سوغۇق مارژىنى بار، مەيەردە قىزىق چاي بار. مانا مۇشۇنداق قىلىپ تەييارلىۋالدىم. مەيلى بۇ قارىمۇ-قارشى مەنىلىك سۆز بولسۇن ۋە ياكى ئانا تىلىمىزدىكى باشقا سۆزلەر بولسۇن، مانا مۇشۇنداق ئويۇن پائالىيىتى ئارقىلىق، ئويۇن كارتىلار ئارقىلىق تەييارلىۋالساق، بالىلار ناھايىتىمۇ سۆيۈپ تۇرۇپ ھەم ئوينايدىكەن، ئۆزىنىڭ ئوينىغاننى ھېس قىلىپ، شۇ ئۇقۇملارنى ئىگىلىۋالىدىكەن. دەريا كەبى.